الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وحده لا شريك له، ولا نظير له، ولا وزير له، ولا مشير له، ولا معين له، ولا ند له، ولا مثل له، ولا مثال له، ولا مثيل له، ولا شبيه له، ولا كفيل له، ولا شبيه له. سبحان الأبدي الأبد، سبحان الواحد الأحد، سبحان الفرد الصمد، سبحان رافع السماء بغير عمد، سبحان من بسط الأرض على ماء جمد، سبحان من خلق الخلق فأحصاهم عددا، سبحان من قسم الرزق لم ينس أحدا، سبحان الذي لم يتخذ صاحبة ولا ولدا، سبحان الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد، سبحان الذي في السماء عرشه، سبحان الذي في الأرض موطئه، سبحان الذي في البحر سبيله، سبحان الذي في النار سلطانه، سبحان الذي في الجنة رحمته، سبحان الذي في الهواء رحمته، سبحان الذي لا ملجأ إلا إليه. وصل على سيد الرسل وخاتم الأنبياء. أما بعد، فقد قال الله عز وجل في القرآن المجيد والفرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة، إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات، بل أحياء ولكن لا تشعرون. وقال النبي صلى الله عليه وسلم: من سب عليا فقد سبني. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. صلاة شريف پڙهو، بلند آواز. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. برادران اسلام، جماعت لائق، صديق عزيز دوستو، بزرگو، سهڻي نبيء جا پيارو، سچن صحابن جا غلامو، اهل بيتن جا حبدارو، الله جا پيارو، جنت جا حقدارو، سمورا بلند آواز سان چئو الحمدلله. منهنجا عزيز دوستو، اڄ 7 جولاء 2025 بروز اتوار، 10 محرم الحرام، اوهان جي هن ڳوٺ گل محمد لغاري ۾ حاضري ٿي آ. اسان جي پياري ڀاء، انتهائي محترم، قابل صد ڪرام. مرد مجاهد مرد قلندر فقير سومر صاحب جي دعوت تي حاضري ٿي. الله رب العالمين کان دعا آهي ته رب العالمين اسان سڀن جي حاضري کي قبول فرمائي آمين چئو. منهنجا عزيز دوستو اوهان کي خبر آ ته محرم الحرام جو مهينو شهادت جو مهينو آ. ان مهيني ۾ ٻه عظيم شهادتون ٿيون آهن. پهرين محرم الحرام تي مراد رسول صلي الله عليه وسلم محبوب نبي جو سهرو ٻيون خليفو سيدنا حضرت فاروق اعظم رضي الله تعالٰي عنه کي شهادت واري نعمت نصيب ٿي آ. 10 محرم الحرام تي سڻي حضرت حسين رضي الله تعالٰي عنه کي ٻچن سميت ساٿين سميت دردناڪ حالت ۾ شهيد ڪيو ويو. وري ان مهيني کان پوئتي مهينو اسلامي مهينن مان آخري مهينو ذوالحج ان ۾ به قربانيون ٿيون آهن. اول مهينو قرباني وارو، آخري مهينو به قرباني وارو، تنهن جي معنيٰ ته دين اسان سان پهتو ئي قربانيء سان. اسان صحابه جا به غلام، اهل بيت جا به غلام، صحابه جا به نوڪر، اهل بيت جا به نوڪر، صحابه جي قربانين کي سلام، اهل بيت جي قربانين کي سلام، صحابه جي عظمت کي سلام، اهل بيت جي عظمت کي سلام. رب العالمين اسان کي ٻه اکيون ڏنيون آهن ته ٻنهن کي سڃاڻون. ٻنهن جي قدر ڪيون. صحابه کي اهل بيت سان محبت هئي. اهل بيت کي صحابه سان محبت هئي. الله اڪبر ڪبيرا جنهن مهل حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه کي شهادت واري نعمت نصيب ٿي آ، شهيد ٿي ويا، جنازو تيار آ، هزارن جو لشڪر بيٺل آ، صحابه ٿا فرمائن نظر ٿا ڪيون هڪڙو شخص آ، صفن کي چيريندو ٿو اچي، حضرت عمر جي جنازي جي مٿون آيو، چهري مبارڪ تان ڪفن هٽائي ڪري پيشانيء تي بوسو مبارڪ ڏئي ٿو. صحابه ٿا فرمائن، اهو محبت وارو منظر، محبت جو اظهار ڪرڻ وارو عجيب انداز اسان ڏسي ڪري حيران ٿي وياسين، اسان کان برداشت نه ٿيو، ڏسون ته سهي اهو محبت جي اظهار ڪرڻ وارو ڪير آ؟ ان شخص جي چهري تان ڪپڙو هٽائي ڪري ڏسون ٿا، چادر هٽائي ڪري ڏسون ٿا، چهري جي زيارت ٿا ڪيون، الله اڪبر ڪبيرا، حضرت ابو هريره نه هيا، حضرت ابو درداء نه هيا، حضرت ابو ذر غفاري نه هيا، حضرت ابو طلحه ڪونه هيا، حضرت ابو موسيٰ اشعري نه هيا، سعد نه هو، سعيد نه هو، صحابه ٿا فرمائن، نظر ٿا ڪيون ته ولين جو سردار، عربي محمد مصطفيٰ جو سئوٽ، حسنين جو بابو اسان جو مرشد حضرت علي رضي الله تعالٰي عنه. سبحان الله ته چئو، ڏاڍيان چئو سبحان الله. صحابه کي اهل بيت سان محبت، اهل بيت کي صحابه سان محبت. حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه ميٽنگ ۾ ويٺا آهن، مشاورت ۾ آهن. حضرت امام حسين آيا، دروازي تي حضرت عمر جو پٽ عبدالله ويٺو. چيائين ادا حسين! بابو مشوري ۾ آ. حضرت امام حسين ويهي رهيا انتظار فرمايائون، ٺيڪ آ بابو فارغ ٿئي. الله اڪبر ڪبيرا ميٽنگ پوري ٿي، مشورو پورو ٿيو، مشاورت ٿي وئي، دروازو کليو، حضرت امام حسين تي نظر پئي آ، حضرت فاروق اعظم رضي الله تعالٰي عنه جي اٿي بيٺا، عبدالله کي چيائون، حسين کي اندر موڪل، سڻو حضرت امام حسين اندر ويو ڪمري ۾، سڻا حسين ڏي حوال، گهڻي دير ٿي آ ٻاهر ويٺو آن، چاچا مون کي ڪافي دير ٿي وئي آ، سڻي حضرت عمر فاروق فرمايو، ٻاهر ڇو انتظار ڪيو اٿئي؟ اندر ڪمري ۾ هليو اچين ها. سڻي حضرت امام حسين فرمايو، ادب جي خلاف آ، اخلاق جي خلاف آ. سڻي حضرت عمر جي اکين مان پاڻي وهي ويو. سڻي حضرت عمر فاروق فرمايو، سڻا حسين! سڀن جي لاء قانون آ، توهان جي لاء ڪوئي قانون ناهي. مان عمر کي عزت ملي آ ته تنهنجي ناني محمد مصطفيٰ جي صدقي ملي. مان عمر جنگل ۾. ٻڪريون چارڻ جي لاء ويندو هوس، ٻڪريون گهر بکيون ڪاهي ايندو هوس. امان منهن تي چماٽ هڻي ڪري چوندي خطاب جا پٽ عمر توکي ٻڪريون چارڻ نه ٿيون اچن. اڄ الله رب العالمين عمر کي خليفو بڻايو آ، حڪومت عطا ڪئي آ، بادشاهي عطا ڪئي آ، ساڍا 22 لک مربع ميل جو حاڪم آ عمر، ساڍا 52 لک مربع ميل تي عمر جي دري جو رعب آ. سهڻا حسين اها سڄي عزت ملي آ ته تنهنجي ناني محمد مصطفيٰ جي صدقي ۾. سهڻي حضرت عمر کي اهل بيت سان پيار هو. توهان کي اهو ڪنهن سبق سيکاريو آهي ته انهن جو پاڻ ۾ اختلاف هيو؟ بند ڪر پنهنجي زبان، خدا جو قسم صحابه کي گهٽ وڌ ڳالهائيندي جنت جو گز هٿ ئي ڪونه ٿو. اهو سڻو حضرت امام حسين الله اڪبر ڪبيرا سڻو حضرت امام حسين ٿو فرمائي مان پنهنجي زندگي ۾ وڏي ڪوشش ڪئي چاچي عمر کي اڳ ۾ سلام ڪيان پر جڏهن چاچي عمر جي مون تي نظر پئي پوي اڳ ۾ سلام ڪرڻ وارو چاچو عمر فاروق هيو هڪڙي دفعا مون نظر ڪئي چاچو عمر فاروق اچي ٿو مان ديوار جي پويان لڪي ويس اڄ من چاچي کي مان اڳ ۾ سلام ڪيان حضرت عمر فاروق ويجهو آيا فرمايو السلام عليڪم ورحمة الله وبرڪاته يا حسين سهڻي حسين کي جنهن مهل سلام ڪيو، حضرت حسين ديوار کان ٻاهر نڪري ڪري جواب ڏنو، عرض ڪيو، چاچا مان ته توهان کي پري مان ڏسي ڪري لڪي ويو هوس، توهان مون کي ڪيئن ڏسو، توهان جي نظر مون تي ناهي پئي. حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه فرمايو، سهڻا حسين! تنهنجي ڳالهه برحق صحيح آ، ها ها مان ته توکي ناهي ڏٺو، تو مون کي ڏٺو آ، پر سهڻا حسين! مان توکي سلام صرف ان ڪري ڪيو آ جو اسان کي جيڪا خوشبو عربي محمد مصطفيٰ جي جسم اطهر مان ايندي هئي اها ساڳي خوشبو تو حسين جي جسم مان ايندي. خوشبو مون کي آئي، مان نظر ڪئي، حسين ته نظر نه ٿو اچي پر سلام ڪيان ته حسين هوندو ته پاڻ ئي جواب ڏيندو. سبحان الله ته چئو. اڃا وڏي آواز سان چئو سبحان الله. ڇا جو اختلاف؟ الله. سڻو حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه خطبو ٿا ارشاد فرمائن، ساڄي پاسي حضرت امام حسن کي ويهاريندا ها، کاٻي پاسي حضرت امام حسين کي ويهاريندا ها، پوء خطبو ارشاد فرمائيندا ها، صحابه فرمايو، سڻا ابوبڪر هي ڇا؟ حضرت ابوبڪر صديق فرمائيندا ها، الله اڪبر ڪبيرا، نبي سائين جي وفات کان پوء مان منبر تي خطبو نه ٿو ڏئي سگهان، پر جنتي جوانن جي سردارن کي ساڄي کاٻي ويهاريندو آهيان، دل مضبوط ٿي ويندو آ، انهن ڏي ڏسندو ويندو آهيان، خطبو ڏيندو آهيان. عربي محمد مصطفيٰ جي سڪي لهي. صحابه اهل بيت پاڻ ۾ محبت هئي، اتحاد هيو. اڄ عزم ڪيو ته صحابه اهل بيت جي نقش قدم تي هلنداسين. سهڻي حضرت امام حسين ان محرم الحرام جي مهيني ۾ ڪربلا جي ميدان ۾ اسان کي چار سبق ڏنا. گهڻا؟ چار سبق. الله اڪبر ڪبيرا. ان جوانن قربانيون ڏنيون، ٻڌايون اسان کي ته دين قربانيء سان پهتو. الله اڪبر ڪبيرا. صلاح شريف پڙهو بلند آواز. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اهو سڻو حضرت امام حسين رضي الله تعالٰي عنه جنهن جو نانو امام الانبياء سرتاج الانبياء رحمت ڪائنات صلي الله عليه وسلم ٿو، جنهن سڻي حضرت امام حسين جو بابو ولين جو سردار، جنهن سڻي حضرت امام حسين جي امڙ جنتي عورتن جي سردار، پاڻ وري جوان جنتي جوانن جا سردار هيا. سبحان الله ته چئو. ڪير آ جيڪو ان جوانن سان مقابلو ڪري، جن جي عظمت کي سلام. امام ابن جوزي رحمه الله هڪ عجيب واقعو لکيو آ اهل بيت جي شان ۾. فرمايو خراسان ۾ هڪڙي عورت هئي، چار نياڻيون هيس، هو مڙس وفات ڪري ويو، هو سمرقند جي بادشاهه ڏي آئي، بادشاهه کي اچي عرض ڪئي، بادشاهه سلامت مان خراسان مان هلي آئي آهيان، تو ڏي سيد خاندان جي آهيان، عربي محمد مصطفيٰ صلي الله عليه وسلم اسان جو نانو آ، خدمت ڪر الله به راضي ٿيندوئي، نانو محمد مصطفيٰ روضي ۾ راضي ٿيندوئي. بادشاهه چيو پنهنجي بيواهه هجڻ تي ٻه گواهه پيش ڪر، جيستائين گواهه پيش نه ڪندين ايستائين تنهنجي. خدمت ڪان ڪونه ڪندس. الله عورت چئي ٿي چار نياڻيون گڏ هن گواهه ڪٿون آڻيان؟ بادشاهه کي ڪاوڙ اچي وئي، محل جو دروازو بند ڪري وڃي سمهي پيو آ. عورت غلامن کي چوي ٻڌايو ته سهي، رات جو ٽئيم آ، مان هينئر ڪاڏي وڃان؟ غلامن ٻڌايو پاسي ۾ مجوسي آ، بيواه عورتن جي خدمت ڪندو آ. اها عورت ويچاري نياڻين کي وٺي ڪري مجوسي جي دروازي تي وئي آ، دروازو وڃي کڙڪائين. من دق الباب، مجوسي ٻاهر آيو، نظر ٿو ڪري، عورت بيٺي آ، نياڻي پنهنجو تعارف ڪرايو، مان خراسان مان هلي آئي آهيان، سمرقند جي بادشاهه ڏي، سمرقند جي بادشاهه منهنجي قدر نه ڪئي آ، تو ڏي آئي آهيان، ٻه ٽي ڪلاڪ رهڻ ڏي، صبح ٿيندي هلي ويندس. مجوسي جي اکين مان پاڻي وهي ويو. مجوسي روئي ڪري ٿو چوي، اسان خوش نصيب آهيون جو محمد مصطفيٰ جي خاندان جي خدمت جو موقعو مليو آ. ان مهل مجوسي وڃي پنهنجي زال کي اٿاريو آ، انهن جي لاء بسترا به لڳا، ماني ڀاڄي به تيار ڪر. هوڏي بادشاهه پنهنجي محل ۾ ستو پيو آ، خواب ٿو لهي، جنت جي سير ٿو ڪري. جنت جي سير ڪندي ڪندي هڪڙي محل جي دروازي تي آيو آ، ڪو اعلان ڪرڻ وارو اعلان ٿو ڪري، هي محل مان پنهنجي امت مان انهي کي وٺي ڏيندس، ها انهي کي وٺي ڏيندس جيڪو مسلمان هوندو. بادشاهه نظر ٿو ڪري ته ٻنهين جهانن جو سردار عربي محمد مصطفيٰ پاڻ بيٺا آهن. بادشاهه ٿو چوي، الله جا رسول! مان به اوهان جو امتي مسلمان آهيان، مون وٽ به ايمان آهي، الله کان مون کي هي بنگلو وٺي ڏيو. منهنجي محبوب نبيء فرمايو، اڙي بادشاهه توکي حياء نه آئي آ، توکي غيرت نه آئي، رات منهنجي نياڻي تنهنجي در تي آئي آ، تو انهي کان ٻه گواهه گهريا آهن، جيستائين پنهنجي مسلمانيء تي ٻه گواهه پيش نه ڪندين، ايستائين رب کان بنگلو ڪونه وٺي ڏيندوسئين. بادشاهه جي اک کلي وئي، دعا نڪري ويس، الله اڪبر جا لفظ زبان تان نڪري ويس. دروازي تي آيو، نوڪرن کي ٿو چوي، ٻڌايو رات واري مائي عورت ڪاڏي وئي؟ غلام ٿا چون، سائين مجوسي جي در تي وئي آ. بادشاهه پنهنجا نوڪر وٺي ڪري مجوسي جي دروازي تي آيو آ، دروازو کڙڪايائون، مجوسي ٻاهر نڪري آيو، بادشاهه تي نظر پيس، حيران ٿي ويو، بادشاهه مون کي پاڻ ڏي گهرايا، تون ڇا جي ڪري آيو آ؟ بادشاهه جي اکين مان پاڻي وهي ويو. بادشاهه روئي ڪري ٿو چوي، او مجوسي! رات واري عورت منهنجي حوالي ڪر، مان انهي جي خدمت ڪيان. مجوسي روئي ڪري ٿو چوي، او بادشاهه سلامت! رات اڻ ڏٺو سودو، هاڻي ڏسي پوء ٿو سودو ڪرين. جنهن دروازي مان محبوب نبيء توکي واپس موٽايو، مان به انهي دروازي تي بيٺو هيس. محبوب نبيء ڀاڪر پائي ڪري فرمايو، پٽ آهين ته مجوسي باهه جي پوڄا ڪرڻ وارو، پر اڄ عرش تي رب راضي ٿئي روضي ۾ مان محمد مصطفيٰ توکان راضي آهيان. الله اڪبر ڪبيرا. مجوسي بادشاهه کي ٿو چوي، سائين مان اهو خواب لڌو آ، توهان جي اچڻ کان اڳ ۾ ٿوري دير منهنجي اک کلي وئي آ، رب سينو کولي ڇڏيو، مان عربي محمد مصطفيٰ جو ڪلمو پڙهي سچو غلام بڻجي ويو آهيان. اها اهل بيت جي عظمت کي سلام. ڪير آ جيڪو هن جوانن سان مقابلو ڪري. سائين اسد الله کوڙو صاحب توهان کي ٻڌايو جن جو روئڻ رب کان برداشت نه پيو ٿئي. عرش تي رب کان برداشت نه پيو ٿئي فرش تي عربي محمد مصطفيٰ کان برداشت. مسجد نبوي ۾ ويٺا آهن سائين جن صاحب اعظم اچانڪ روئڻ جي آواز نبي سائين مجلس ڇڏي ڪري اٿي ويا محفل ڇڏي ڪري صحابه جي اٿي ويا اما فاطمه الزهرا جي نظر ٿا ڪن حسن حسين روئن ٿا اکين مان پاڻي ٿو پٽ فاطمه انهن کي خاموش ڪرائي انهن جو روئڻ مان محمد مصطفيٰ کان برداشت نه ٿو. ڇا ته انهن جو مقام هو، پر دين جو مسئلو آيو، قرآن جو مسئلو آيو، پنهنجون جانيون قربان ڪري ڇڏيون. وما سلمان ٿي فرمائي، هڪڙي دفعا نبي سائين فرمايو، سلمان دروازي تي بيهه، الله جا فرشتا مان محمد مصطفيٰ جي زيارت جي لاء آيا آهن، توجه ڪجان متان ٻيو ڪو ڪمري ۾ نه اچي، دروازي تي بيهه رهه. الله اما سلميٰ ٿي فرمائي، مان دروازي تي بيٺي آهيان، اچانڪ سڻو حضرت امام حسين پانبڙا پائيندو ٿو اچي، مان کان برداشت نه ٿيو ٻاهر ويهي رهي، دروازو کوليومانس اندر ويو، ٿوري دير گذري آ مان دروازو کولي اندر ٿي وڃان نظر ٿي ڪيان، محبوب نبيء جي اکين مان پاڻي ٿو هلي، مان عرض. ڪئي، فداڪ ابي و امي يا رسول الله، الله جا رسول منهنجو ابو امان توهان تان قربان، توهان ڇا جي ڪري ٿا روئو، ڇا جي ڪري توهان جي اکين مان پاڻي ٿو هلي؟ نبي سائين فرمايو، هينئر جيڪي فرشتا الله کان اجازت وٺي آيا منهنجي زيارت جي لاء، ان فرشتن ٻڌايو ته الله جا رسول وقت پري ناهي اوهان جي امت دردناڪ حالت ۾ اوهان جي ان ٻچڙي کي ڪربلا جي ميدان ۾ شهيد ڪري ڇڏيندي. مشڪات المصابيح جي روايت آ، نبي سائين کي ڪربلا جي مٽي به ڏيکاري وئي. نبي سائين پوء دعا گهري پيا سگهن ها ته آزمائش نه اچي، پر سائين جن کي خبر هئي دين قرباني سان. وقت پري نه هو حضرت معاويه رضي الله تعالٰي عنه جي وفات ٿي وئي، يزيد جي تخت تي ويٺو. ڪوفي وارن خطوط لکيا، وڏي تفصيل آ پر مختصر. حضرت امام حسين وڃي ڪربلا جي ميدان ۾ پهتا. ستين، اٺين، نائين محرم گذري، ڏهين محرم الحرام آ، ظالم شمر ٿو چوي حسين! جهاد بيعت ڪر جي نه ته جهاد جي لاء تيار ٿي. سڻي حضرت امام حسين فرمايو، عليء جو ٻچو آهيان، شير جو ٻچو آهيان، بزدل ڪونه ٿيندس، توهان جي بيعت قبول ناهي، جهاد ڪندؤ ته جهاد ڪرڻ جي لاء تيار آهيان. واه سڻا حضرت امام حسين، مان تنهنجي جهاد تان قربان وڃان. جمعة المبارڪ جو ڏينهن آ، ڏهين محرم الحرام آ، نائين ڏهين بجي جو ٽيم آ، گهمسان جي شديد لڙائي هلي آ، هلندي هلندي حضرت امام حسين رضي الله تعالٰي عنه جي 72 ساٿين مان 20 رب جي رستي ۾ شهيد ٿي ويا، باقي 52 وڃي ساٿي بچا.